ھۆرمەتلىك رابىيە قادىر خانىم. سالامەت، ياخشى تۇردىڭىزمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، رەھمەت بالام. بىز ئەمدى بايا مەن تىلغا ئالغان شۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن، ماۋۇ فېيسبۇكتا ۋە ۋاتساپلاردا تارقالغاندىن كېيىن، ئەي، بۇ يالغان خەۋەردۇ، ئىنشائاللا بىر يالغان بولسىتى دەپ ئۈمىد قىلغان بولدۇق. ئەمما ناھايىتى ئەپسۇسكى، مۇشۇ يېقىندا ماۋۇ نېمىنىڭكى، رادىيودىكىلەرنىڭكى، بىزنىڭ ۋەتەندىكى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئالاقىدار ئورۇنلىرى بىلەن ئالاقىلىشىش جەريانىدا ئىسپاتلىشىچە، بۇ بىنانىڭكى يىقىتىلغانلىقى راست بولۇپ چىقتى. شۇنداقمۇ؟ شۇنداق. ھا. ئەمدى مەن ئۈرۈمچىدە ۋاقتىمدا كىچىكىمىزدىن تارتىپ ئىچىمىز پۇشسىلا مۇشۇ رابىيە قادىر بىناسىنىڭ ئالدىدا يىغىلىمىز دەپ دوستلىرىمىز شۇ يەردە يىغىلىپ، شۇ يەردە خۇددى ئۆزىمىزنىڭ ئۆيىنىڭ ئالدىدا ئولتۇرغاندەك ئولتۇراتتۇق، كەچ بولغاندا كېتەتتۇق. ھەم بۇ بىناغىمۇ كۆپ قېتىم ئالدىڭىزغا بارغان، زىيارەتكە بارغان ھەم ئىنگلىزچە دەرسلەر ئېچىلغان ۋە چوڭ-چوڭ پائالىيەتلەر بولسۇن، كۆپىنچىسى مۇشۇ بىنادا بولاتتى، ئۇيغۇرلارنىڭ پائالىيەتلىرى. ھەم بۇ ھېسابتا بۇ ئۇيغۇرلارنىڭكى بىر سىمۋولى بولۇپ قالغاندا ۋەتەندە. ناھايىتى ئەپسۇس، ھەمدە خىتاي ھۆكۈمىتىنىڭكى ھازىر مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىزىنى يوقىتىش سىياسىتىنىڭكى تەسىرىدە داۋاملىشىشى نەتىجىسىدە ھازىر بۇ بىنامۇ يىقىلغان بوپتۇ. بۇ ھەقتە ئەمدى ئالدى بىلەن سىزنىڭ ھېس قىلغانلىرىڭىزنى ئازراق ئاڭلىساق. رەھمەت، بالام. ئەمدى بۇ بىنانىڭ چېقىلىشى، رابىيە قادىر سودا سارىيى، ئەقىدە سودا سارىيى ئىككى بىنا. ئاندىن كېيىن يېنىدا كىچىك رابىيە قادىر بالا سودا سارىيى دەپ ئۈچ قەۋەتلىك يەنە بىر توپ مال تارقىتىش بىر بىنا، ئۈچ پارچە بىنا ئىدى بۇ. ئارقىدا ئائىلىلىك بىناسى بارتى. ھەم بۇ سالغان ۋاقتىدا، مۇشۇ بىنانى باشلىغان ۋاقتىمدا پۈتۈن ۋەتىنىم شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاندىكى خەلققە گۈلدۈرمامىدەك ئاجايىپ تەسىر قىلىپ، خۇددى ئاشۇنداق چوڭ بىر نەرسە پارتلاپ چىقىۋاتقاندەك پارتلاش خاراكتېرلىك بىر باشلانغان بۇ بىنا. لېكىن ئەمدى چېقىلغاندىمۇ پۈتۈن دۇنيادا، پۈتۈن ئۇيغۇرلارنىڭ قەلبىنى تەۋرىتىۋەتتى. بىنانى مەن ئەمەس، مۇشۇ بىنانى پۈتۈن خەلق، ئۇيغۇر خەلقى ھەممىسى سېغىندى. ئەمدى بىنا ھەقىقەتەن سىز دېگەندەك سىمۋول خاراكتېرلىك ئاشۇ يەردە مەيدىسىنى كۆتۈرۈپ، رابىيە ئانا سودا سارىيى، ئەقىدە سودا سارىيى دەپ تۇرغاندىن سىرت، ئۇ بىنانىڭ مېڭىۋاتقان ۋاقىتلىرىدىكى ھېلىقى بىر گۈزەل كۆرۈنۈشلەر ئېسىمگە كېلىپ تۇرۇۋاتىدۇ ھازىر، بالام. بىنانىڭ ئىچىدە بىرىنچى قەۋەت، ئىككىنچى قەۋەت، ئۈچىنچى قەۋەت، تۆتىنچى قەۋەتكىچە ئارىلىقتا پۈتۈن سودىگەر ئاشۇ بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى قەۋەت يەر ئاستى بىلەن بولاپ، تۆت قەۋەتتە پۈتۈن ئاشۇ سودىگەر، دۇكان ئاچقان سودىگەرلەرنىڭ نەچچە يۈز دۇكىنى بولسا، ئەمدى بىنانىڭ ئالدىدا يەنە ئاشۇ پۈتۈن رەختچىلەر، ئاشۇ ئىجارە بېرىپ دۇكان ئاچالمايدىغان، جەنۇبتىن كەلگەن، شىمالدىن كەلگەن مۇساپىر بالىلىرىمىز، ئىش ئورنى يوق بالىلار، ھەتتا ئاياغ مايلايدىغان كىچىك بالىلار، يېتىم بالىلارغىچە ئاشۇ بىنانىڭ ئالدىدىن بىكارغا ئورۇن ئالاتتى. ۋە شۇ بىنانىڭ ھۆرمىتى بىلەن كونا بازار دەپ ئارقىغا بىر قۇر بازار قىلىپ بەرگەنتۇق. قولى قىسقا ئۇيغۇرلار بىر يول تاپسۇن دەپ. ئۇ يەردىمۇ 200-300 ئادەم ئۇ يەردىمۇ سودا قىلاتتى. بىنانىڭ كەچ بولغاندا قارىسىڭىز، ئۇ بىنادا كەچ بازار، ئۆپكە سۈيىنى قۇرۇپ ئاچىقىۋاتقان، چۆچۈرىلەرنى تۈگۈپ ئاچىقىۋاتقان، لەڭمەنلەرنى ئاچىقىۋاتقان. كەچتە ئۇچرىشىشلار دۆڭكۆۋرۈك بازىرى بىلەن مۇشۇ رابىيە قادىر سودا سارىيى نەمىنىڭ مۇشۇ ئارىلىقى ئۇيغۇرلارنىڭكى ۋەتەن ئىچىدىكى كىچىك ۋەتىنىدەك. ئۈرۈمچىدىكى شۇنداق بىر گۈزەل كۆرۈنۈش، ئۇچرىشىش. نەدىن ئۇيغۇرنى، قانداق كىمنى ئىزدىسىڭىز تاپالمىسىڭىز رابىيە قادىرنىڭ ئالدىدا. نەگە باردىڭىز دېسە، رابىيە قادىرنىڭ ئالدىغا دېگەن بۇ شۇنداق. كېيىن ئۇ بازارنىڭ ھەممىسىنى ئۇيغۇرلار ئۆزى تارتىۋالدى. رابىيە قادىر سودا سارىيى تىجارەتلا ئەمەس. ئۆزىڭىزنىڭ، پۈتۈن ئۇيغۇرلارنىڭ خەۋىرى بار. مىڭ ئانىنىمۇ قۇردى. ئەڭ ئاخىرىدا تەرەققىياتىدا ئۇ مىڭ ئانا دېگەن رابىيە قادىر سودا سارىيىنىڭ قورسىقىدىن تۇغۇلۇپلا قالماي، ئۇ پۈتۈن بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ ئېتەك-ئېتىكىدىكى يېزا-يېزىلار، مەكتەپ-مەكتەپ، پېنسىيەگە چىققان پۈتۈن ۋەتىنىمىزدىكى پېنسىيەگە چىققان ئوقۇتقۇچى كادىرلار، ئاش يېزا-قىشلاقتىكى كۆزى ئېچىلمىغان، ھېچنېمىنى بىلمەي خارلىق-زارلىق تارتىۋاتقان، ھاشاغا كېتىۋاتقان ئانىلارنى يېتەكلەپ، ھەم تىجارەتچى، ھەم ھۈنەرۋەن، ھەم پىكىر ئالماشتۇرۇشتا ناھايىتى مىڭ ئانا سودا شىركىتى بۇ بىنانىڭ ئىچىدە ناھايىتى زور تەرەققىي تاپقان. بۇنىڭغا مۇشۇ ئاپتونوم رايوندىكى ھەممە چوڭ زىيالىيلار، ئەمەلدارلارنىڭ ئاياللىرى، ھەتتا ماينۇر خانىم ئۆزى كېلىپ لېنتا كەسكەن. سەنئەتكارلىرىمىز، يازغۇچىلىرىمىز، ئالىملىرىمىز، ئالىملىرىمىزنىڭ ئاياللىرى كەلگەن. خىتاي رابىيە قادىر سودا سارىيىنىڭ ئۆزىنىڭ يەتمىگەندەك، ئەمدى مىڭ ئانا دېگەننى قۇرۇپ، پۈتۈن ۋەتەننىڭ ئىچىنى ئاستىن-ئۈستۈن قىلىۋېتىدىغان ئوخشايسەن، تاقايسەن دەپ، خىتاي ھۆكۈمىتى، مەركىزىي ھۆكۈمەتتىن ئۇقتۇرۇش چۈشۈرۈپ، بۇ مىڭ ئانىنى پېچەتلەۋەتكەن. مانا بۇ رابىيە قادىر سودا سارىيى. رابىيە قادىر سودا سارىيىنىڭ بەشىنچى قەۋىتىدە ئۆزىڭىز بىلىسىز، ئېچىلىپلا ئىنگلىز تىل، ئەرەب تىل ۋە ياپون تىلى سىنىپى ئېچىلدى. ئەمدى مۇشۇنداق بىر پەيتتە، ئەمدى ئىسلاھات باشلىناي باشلىماي، بىر خىتاي بىر ئوچاق سالمىغان ۋاقىتتا، بىر ئۇيغۇر ئايالى، ئائىلىدە ئولتۇرۇۋاتقان بىر ئۇيغۇر ئايالى بولۇش سۈپىتىم بىلەن، مەن مۇشۇ سودا سارايىنى سالىمەن دەپ ئالدىغا چىققان ۋاقىتتا، قانچىلىك ئادەملەرنىڭ مەسلىھەتلىرى ئەمگەك كۈچى كىرگەن. شەھەرلىك ھۆكۈمەتنىڭ مۇئاۋىن رەئىسى جاڭ گاۋۇر دەيدىغان باركەن، جاڭ سىجاڭ دەيدىكەن. جاڭ فۇسىجاڭ دەيدىكەن. مۇئاۋىن رەئىسكەن. شۇنىڭ قېشىغا مېنى بىرسى ئاپاردى. ھېلىقى مۇئاۋىن شەھەر باشلىقى ئاغزىمغا قاراپ قېتىپ قېلىپ، قاقاقلاپ بىر كۈلۈپ كەتتى ئىشخانىسىدا. دېسەم، نەنجاڭ چۈچى ئۇماشى دېدى. مەن يۈسۈپ ئەيساغا باردىم، شەھەر باشلىقى، ئۈچ كۈن ئۆتكەندىن كېيىن. يۈسۈپ ئەيسا تۇرپانلىق ئادەمكەن، سەل كېچە كۆزلۈكرەك. گېپى ئاشكارا. ئانىڭدىن كېيىن كىرىپ، مەن شۇ مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق دېدى. شۇنچىلىك غەزىپىم كەلدى، مەن بىر بىنا سالىمەن دەپ ئويلىغانتىم. مېنىڭ سېلىۋاتقىنىم بىنا ئەمەس، بىر خەلقىمنىڭ غۇرۇرىنى ئاپ چىقىۋېتىپتىمەن. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنى چوقۇم پۈتتۈرىمەن دېدىم. ماڭا مۇشۇ گەپنى قىلدى، مەن ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن مەن رابىيە قادىر سودا سارىيىنى سېلىپ، مەن ئۇماش ئىچىش قانداق بولىدۇ، جاڭ سىجاڭغا كۆرسىتىپ قويىمەن دېدىم. دېسەم، بۇ ئادەم بىر قاقاقلاپ كۈلۈپ كەتتى. ئۆزلەر تازا ئاچچىقلىرى كەپتە، ئاشنا دېدىمۇ، ئاشنا دېدىمۇ دەپ تۇرۇپ كېتىپ، كۈلۈپ كېتىپ، ئاشۇ يەرنىڭ ئۆزىدە قۇرۇلۇشىمنى سېلىشقا رۇخسەت، تەستىق سېلىۋەتتى. قارىسىلا بالام. تەستىق سېلىۋەتتى، قۇرۇلۇشنى تەستىقلىدى. لېكىن مېنىڭ بۇ تەستىقىم بىلەن سىلەر باشلىيالمايلا. ئاڭلاپلا بۇ گەپنى دەيدۇ. ئاڭلىدىم دېسەم، ئاشۇ گەپنى ئاڭلىغان بولسىلا، ئاپتونوم رايوننىڭ مۇئاۋىن رەئىسى خۇاڭ بوجاڭ دېگەننىڭ قېشىغا بارسىلا قۇرۇلۇش قىلماسسىلا، ئاشۇنىڭمۇ قولىنى قويدۇرۇۋەتسىلە، ئەندىن كېيىن ھېچكىم ئارىلىشالمايدۇ دېدى. ئەمدى چوقۇم بىر خىتاي باشلىقنىڭ قولىنى قويۇش كېرەكتە بالام بۇنىڭغا. ئەمدى ئۇ سودا سارىيىمىز، ئەمدى مىڭ ئانىنى قۇردى دېدۇق، نۇرغۇن زىيالىيلىرىمىزنىڭ ئەمگىكى كىردى دېدۇق، مۇشۇنداق توپ تارقىتىش دېدۇق. ئەمدى مەن تۇتۇلدۇم. مەن تۇتۇلغاندىن كېيىن سودا ساراينى مېنىڭ بالىلىرىم، ئۇ يەردە بەش بالام بار. بالىلىرىمنىڭ ئەھۋالىنى سىز ئۇقىسىز. بەش بالىلىرىم نەچچە ۋاقتىدىن ئابلىكىم كىرىپ 12 يىل يېتىپ چىقتى. ئالىم كىرىپ 7 يىل يېتىپ چىقتى. ئابلىكىم ئۇنىڭدىن باشقا ئۆزگەرتىشتە ئۇنىڭدا 5 يىل، 3 يىل ئۇ يەردە يېتىپ چىقتى. 16-17 يىل ئابلىكىم ياتتى بىر بالام. 5 يىل، 7 يىل ياتتى. لاگېر بىلەن قوشاپ 10 يىلدىن ئارتۇق ياتتى بىر بالام. قالغان بالىلىرىم 5 يىلدىن، 6 يىلدىن. ئائىلەمنىڭ كۆرمىگەن كۈنى قالمىدى. ئەمدى ئۇنىڭ سىرتىدا بۇ سودا سارىيىمغا جازالاشتىن بۇرۇن سىڭلىمنى تۈرمىدە ئۇرۇپ ئۆلتۈردى. كۇچا تۈرمىسىدە ئۇرۇپ ئۆلتۈردى. مەن شۇنىڭ خەۋىرىنىمۇ ئاڭلىدىم. ھەممىسىگە جىم تۇردۇم، سودا سارايىمۇ شۇنداق تۇردى. شۇ ۋاقتىدا 7-ئاينىڭ 5ى ۋەقە بولۇپ قالدى. 7-ئاينىڭ 5ى ۋەقە بولغاندىن كېيىن خىتاي قورقۇپ كېتىپ، بۇ رابىيە قادىر قوزغىدى. مەن قوزغىمىدىم دېمەيمەن. ھەقىقەتەن پۈتۈن دۇنياغا شوگەن ۋەقەسىدىن كېيىن قوزغال دەپ شوئار قىلدىم. شوئار توۋلىدىم. ئەگەر مېنىڭ مۇشۇ چەت ئەلدە توۋلىغان شوئارىمنىڭ تەسىرى بىلەن قوزغالغان بولسا، ئاپىرىن مېنىڭ خەلقىمگە. ئاپىرىن رابىيە قادىر ئانىغا. مەن ئاشۇنداق قوزغىيالىغان بولساق، ئۆلمەي، قىرىلماي، بەدەل تۆلىمەي، بۇ ۋەتەن ئازاد بولمايدۇ. ئاشۇنداق بەدەل تۆلىگەندە ئازاد بولىدۇ. خەلقىم چىقتى. لېكىن خىتاي مېنىڭ خەلقىمنى قىرىۋەتتى. بىراق خىتاي نېمە دېدى؟ بۇنى رابىيە قادىر قوزغىدى. يەنە بۇ سودا ساراي مۇشۇنداق تۇرسا قوزغىلىپ كېتىدۇ دەپ قورقۇپ، سودا سارىيىمنى شۇ يەردە پېچەتلەپ، ئەسلى خەلق ئۆزى قوزغىلىپ چىققان ئىشقۇ بالام ئۇ. ئاشۇ شوگەن ۋەقەسى بىلەن ئۇنى ماڭا ئاتىپ، شۇنىڭ بىلەن پېچەتلەپ، بۇ يەردە رابىيە قادىرنىڭ نامىنى يوقاتمىسام بولمايدىكەن دەپ، پۇتتۇرغا ئالتۇن بۇلاق دېگەن بىر خىتاينىڭمۇ بىر نېمىنىڭ بازىرىنى ئېچىپ، سودا سارىيىمدىكى ھەممە نەرسە، ئادەملەرنى، ھەممە نەرسىنى شۇنىڭغا كۆچۈرۈپ، شۇ كۈندىن تارتىپ، 2009-يىلدىن تارتىپ پېچەتلىۋەتتى. ئەمدى مېنىڭ ئۇ پۇل تېپىۋاتقان بازىرىم تاقالغاندىن تارتىپ تا ھازىرغىچە بولغان ئارىلىقتا، ئۇنىڭكى ھەر يىللىق ئىجارىسىنى تۆلەش كېرەك. ئاڭلىشىمغا قارىغان ۋاقتىدا، بالىلىرىمنى قورقۇتۇپ ئەكىرىپ، ئاشۇنداق باج ئوغرىلىدىڭ دەپ، ئانداق قەرز بولدۇڭ دەپ، مۇنداق قىلدىڭ دەپ بىر نېمىلەرنى ئاتىپ، ئاشۇنداق بازارلىرىمنىڭ بىر قىسىملىرىنى سېتىپتۇ دەپ ئاڭلىدىم. خىتاي مېنىڭ رۇخسىتىمسىز ئۇ بازارنى ھېچ ساتالمايدۇ. ئۇ يەردە بالىلىرىمنىڭ ساتقىنى ھېچ كۈچكە ئىگە ئەمەس. نېمىشقا؟ مەن ئوغرىلىدىم دەپ خەت ياز مانىڭغا دېسە، ھازىر ھەر قانداق ئۇيغۇر يېزىپ بېرىدۇ. ئۇ يازمىسا ئۆلتۈرىدۇ. مەن قەرزدار دەپ ياز دېسە، ھازىر يېزىپ قول قويۇپ بېرىدۇ. يازمىسا ئۆلتۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردىكى بالىلىرىمنى يازدۇرۇۋالغان نەرسىلەر كۈچكە ئىگە ئەمەس. مېنىڭ بالىلىرىمنى قول قويدۇرۇپ، يازدۇرۇپ، ئۇ رابىيە قادىرنىڭ ئەمەستى، ئالىمنىڭتى، ئابلىكىمنىڭتى، قاھارنىڭتى، ئۇنداق قىلالمايدۇ. ئەگەر بالىلىرىمغا بىر قىسىم ئاز تولا پۇلنى بېرىپ چېقىۋەتسىمۇ، چېقىۋېتىش ھوقۇقى يوق. ئاشۇ 15 يىللىق ئىجارىنىڭ ئىچىدىن 5 يىللىق ئىجارىسىنى بەرسە بالىلىرىمغا يېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن رابىيە قادىر سودا سارىيى چېقىلغان بىلەن ئۇيغۇرنىڭ غۇرۇرى يەرگە ئۇرۇلغىنى يوق. يەنە ئۇنىڭ ئورنىغا چۈشكەنمۇ رابىيە قادىر سودا سارىيى بولىدۇ. بىز ئورنىغا سالىمىز. يەنە سالىمىز. ۋەتىنىمىزنى ئازاد قىلىپ ئېلىپ سالىمىز. بۇ مەغلۇبىيەت ئەمەس. بۇ خىتاي، بۇنى چاققانلىقى خىتاينىڭ مەغلۇبىيىتى. خىتاي ھۆكۈمىتىنىڭ، ھاكىمىيىتىنىڭ مەغلۇبىيىتى. قانداق مەغلۇبىيىتى بىلەمسىز؟ شۇنچىلىك قورققانلىقى. رابىيە قادىر دېگەن 80 ياشقا كىرگەن بىر ئايالنىڭ 80 ياشقا كىرگەن ۋاقتىدىكى بىر ئادەتتىكى بىر بىنا، ئىككى بىنا، ئىككى بىنا مەيدىسىنى كۆتۈرۈپ تۇرغان، مىللىي تۈس ئالغان، ئۇيغۇر خەلقىنىڭ مۇھەببىتى كىرگەن، ئۇيغۇر خەلقىنىڭ كۆزى تىكىلگەن ئاش بىنادىنمۇ قورقتى. مەندىنمۇ قورقتى، بىنادىنمۇ قورقتى. مېنىڭ خەلقىمنىڭ قانچىلىك كۈچلۈكلۈكىنى ئاشۇنداق بىلگەنلىكى ئۈچۈن ئاشۇنىڭدىنمۇ قورقۇپ، شۇنىمۇ يوقىتاي دەپ تۇرۇپ، قانچىلىك خىتاينىڭكى قانچىلىك ۋاقتىنىڭ قالغانلىقىنى مۇشۇنىڭدىن بىلسىڭىز بولىدۇ. خىتاينىڭ ۋاقتى ئاز قالدى. شۇنداق قورقۇپ تىترەپ تۇرۇپتۇ. ھەر قانداق نەرسە ئالدىدىن بېشارەت بولىدۇ. ھەر قانداق دۆلەتكە، ھەر قانداق مىللەتكە، ھەر قانداق شەخسكە، ھەتتا ئۆلۈشتىن بۇرۇن ئۆلىدىغان ئادەمگىمۇ ئالدىدىن سىگنال بولىدۇ. خىتايغا ئاشۇ سىگنال بولغانلىقى ئۈچۈن مېنىڭ سودا سارىيىمنى چاقتى. مەن بۈگۈن خىتاي ھۆكۈمىتىگە مۇنداق دەيمەن. ياخشىلىقچە سودا سارىيىمنىڭ پۇلىنى قايتۇرۇپ بېرىش كېرەك. مەن بۈگۈن خىتاي ھۆكۈمىتىگە يەنە شۇنى دەيمەن، ياخشىلىقچە ئاش ئىجارىسىدىن تارتىپ، پۇلدىن تارتىپ، مېنىڭ بالىلىرىمدىن تارتىپ ماڭا چىقىرىپ بېرىش كېرەك. پۇلىغا ئۇ بويلىمايدۇ. ئۇ خىتاينىڭ ھېسابلاپ چىققان نەرسىسى بويلىمايدۇ. خىتاينى بۇنىڭدىن 8، 7 يىل بۇرۇن مەن ھېسابلىغان ۋاقتىمدا، 8 يىل بۇرۇن، ئاشۇ يەردىكى ئەردوچوزى بىلەن مېنىڭ دۇكىنىمنىڭ بازىرى 248 مىليون دوللارغا، كۋادرات سانى بىلەن پۇلىسىنى ئۇرغاندا 248 مىليون دوللار بولغان شۇ ۋاقتىدا. ھازىر ئەگەر باھا چۈشۈپ كەتكەن بولسىمۇ، 150 مىليون دوللار تۆۋەندىن چۈشمەيدۇ. ئۇنىڭدىن تۆۋەن چۈشمەيدۇ. ھەم ئۇنىڭ سىرتىدا 15 يىل پېچەتىدە ھەر يىللىق كىرىدىغان ئىجارىسى بۇنىڭغا قوشۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن خىتاينىڭ ھېچقانداق ھېساباتى مېنىڭ ئالدىمدىن ۋە خەلقئارانىڭ ھېسابلىشىدىن قېچىپ قۇتۇلمايدۇ. ئەگەر خىتاي مۇشۇ بىنا ئۆزىنىڭ بولۇپ، ماڭا ئارتىدىغان بىر نەرسىلىرى بولۇپ كەتكەن بولسا، مەن چىققان زامان بىر يىل قالماي چېقىۋېتەلەيتتى. شۇنىڭ ئۈچۈن خىتاي چېقىۋېتەلمىدى. ھېساباتتا بوينۇمغا ئارتىدىغان بىر ئامال قىلىپ، بىر نەرسىلەرنى ئىشلەپ، بالىلىرىمغا بىر نەرسىلەرنى ئارتىپ، ياساپ چىقىپ ئارتىمەن دەپ، ئۇلارنىڭ ھېچقايسى ئىشلىمەيدۇ. مەن خىتايدىن پۇلۇمنى پاپ-پاكىز ئالىمەن. سەندە مانچىلىك قەرزىم بار دېگەندىكى دېسە، ئاشۇ 200 مىليون دوللار پۇلنى ئېلىپ بولاپ، شۇنىڭ ئىچىدىن ھېسابلاپ، بالىلىرىمغا بەرگەن پۇلنى، ئاشۇ بىنا چاققاندا كەتكەن پۇلنى مەن بەرسەم بولىدۇ شۇنىڭ ئىچىدىن. مەن ئۇنى ئالىمەن، شۇ سودا سارايىنى سالىمەن. خىتاي ئۇنى ئۇنداقمۇ ھېسابلاپ بوينۇمغا ئارتالمايدۇ، بۇنداقمۇ ھېسابلاپ. ئۇ باج، ماج، ئۇ دېگەن گەپ، ئۇنىڭ سىياسىتى ئۇ. دېدىمغۇ، ھەر قانداق ئۇيغۇرنى بۈگۈن يالغۇز مەن ئەمەس، بالام، خوتەندە قارشىلاشلار. قول قوي دەپلا قول قويدۇرۇپ خوتەنلىكلەرنى. مانچىلىك باج ئوغرىلىدىڭ دەپ قول قويدۇرۇپ، ئاشۇ ئالغان قارشىلاش مىليون مىليون تاپقانلارنىڭ پۇلىنى بىراقلا سۈپۈرۈۋالدى. ئارقىدىن ئۆزىنى ئاشۇ لاگېرغا تاشلاپ، ئالدىنى ئۆلتۈرۈپ، كەينىنى مۇددەتسىز كېسىۋەتتى. ئويلاپ بېقىڭە. غۇلجىدىكى تىجارەتچىلىرىمىزنى، مىليونېرلارنىڭ كۆپلىرىنى ھەتتا ئىشنىڭ ئىچىدە ئۆلتۈرۈۋەتتى. ئاشتا ھەممىسىگە باج ھېسابلاپ، قەرزىڭ بار دەپ ھېسابلاپ. ھەممىسى يالغان. بۇنى بۇلاش ئۈچۈن ئۆزىنىڭ ئىچكىرىدىن كەلگەن خىتايلىرىنى بېيىتىپ، ئۆزلىرى مۇشۇ ئەمەلدارلار ئۆزى بۇلاش ئۈچۈن، ساقچى باشلىقلىرى ئۆزى بۇلاش ئۈچۈن، باي بولۇش ئۈچۈن قىلدى. ئۇ مېنى تۇرۇپ مۈلكۈمنى بېرىش كېرەك. سىز دېگەندەك بىر ئادەمنىڭ مۈلكىنى باكادىن بىكا ھېچقانداق ئۆزى بىلەن گەپلەشمەي، دېيىشمەي تۇرۇپ ئاپىرىپلا بىر ھەپتىگىچە خەقلەرنى ئىشقا بارغىلى قويماي، ئىككى تەرەپنى توسۇۋېتىپ، سودا قىلغىلى قويماي، ئارقىدىن شۇنداق خەتەرلىك ئاۋاز بىلەن، شۇنداق ئېغىر پارتلاتقۇچ بىلەن ئىككى بىنا، يېڭى بىنا ئەمەسمۇ؟ ئاشۇنداق پارتلىتىپ، تېررورىست بۇلار بولماي كىم بولدى؟ پۈتۈن خەلق ياشاۋاتقان يەرنىڭ ئوتتۇرىدىكى بىنانى پارتلىتىپ، دۆلەت دەرىجىلىك تېررورىزم بىلەن. ئانىڭدىن كېيىن ئەمدى بىر ھەپتە 10 كۈن ئۆتكەن ۋاقتىدا بىز ئاران ئىگىلەپ ئۇقتۇق بۇنى. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ بىنانى چېقىۋېتىشنى خىتاينىڭ بىر دۆلەت بولاراق بىر دۆلەتكە ياراتقان. ئەمما بايىقى گەپلىرىڭىزدىن ھېس قىلدۇقكى، سىز بۇ ئىشنى بوش قويۇۋەتمەيسىز. يەنى چۈنكى سىز يالغۇز ئەمەس، بىرسى پۈتۈن دىياسپورادىكى ئۇيغۇرلار سىز بىلەن، شەرقىي تۈركىستانلىقلار سىز بىلەن، يەنە بىرسى ھەتتا پۈتۈن ئامېرىكا ھۆكۈمىتىمۇ سىز بىلەن دېسەك بولىدۇ. چۈنكى ئۇلار سىزنى ئوبدان بىلىدۇ، سىزنى قوللايدۇ. شەرقىي تۈركىستان داۋاسىمۇ ئامېرىكا ۋە پۈتۈن دۇنيا مىقياسىدا ئاۋازى يۈكسەك كۆتۈرۈلگەن بىر مەزگىلدە. ئاخىرىدا ئىنشائاللا سىزنىڭكى شۇ ئويلىغان نىشانىڭىزغا يېتىشىڭىزنى، خىتايدىن ھېساب ئېلىشتا بىر نەتىجىگە ئېرىشىشىڭىزنى ئۈمىد قىلىمىز، رابىيە ئانا. رەھمەت، بالام. مېنىڭ ئائىلەمدە ھازىر 15-16 ئادەم ئامېرىكا گراژدانى. ھېسابتا كەغە ئېيتىپ خۇدۋاجىلىرىم بىلەن دېسەم، ھازىر بىز 30-40 ئادەم ئامېرىكا گراژدانى، بىر ئائىلە ئادەم. بىز رابىيە قادىر سودا سارىيىغا بىرسىمىز ماڭمايمىز، پۈتۈن ھەممىمىز قومۇرۇلۇپ ماڭىمىز، بالام، بۇنىڭغا. خەلقىممۇ ماڭىدۇ بۇنىڭغا. ئاخىرىدا تېنىڭىزگە سالامەتلىك، ئائىلىڭىزگە خاتىرجەملىك، ئىشلىرىڭىزغا ئۇتۇق تىلەيمىز. خەير ئەمسە، ئاللاغا ئامانەت.